ئاتايۇرت جەمئىيىتىنىڭ رەئىسى سېرىكجان كىملىكى نامەلۇم كىشىلەرنىڭ تەھدىتىگە ئۇچرىدى. شەرقىي تۈركىستان دەۋاسىنى قازاقىستاندا ئېلىپ بېرىۋاتقان ئاتايۇرت تەشكىلاتىنىڭ كىملىكى نامەلۇم كىشىلەرنىڭ تەھدىتىگە ئۇچرىغانلىقى بىلدۈرۈلدى. قازاقىستان خەۋەر ئاگېنتلىقىنىڭ خەۋەر قىلىشىچە، 9-مارت ئاتايۇرت تەشكىلاتىنىڭ ئالمۇتادىكى مەركىزىدە ئۆتكۈزۈلگەن يىغىنغا تۆت ئەر كىشى كەلگەن ۋە قالايمىقان سوئاللارنى سوراپ تەھدىت سېلىشقا ئۇرۇنغان. ئارقىدىن قېچىشقا ئۇرۇنغاندا، ئۇلارنىڭ بىرى تۇتۇلۇپ ساقچىغا تاپشۇرۇپ بېرىلگەن. ۋەقەدىن كېيىن جىددىي بايانات ئېلان قىلغان تەشكىلات رەئىسى سېرىكجان، «ئۆلسەك شېھىت، ھايات قالساق غازى. بىزنىڭ قوغدىغۇچىمىز ئاللاھتۇر. بىزگە تەھدىت سالغىلى كەلگەنلەر بىزنى قورقۇتالمايدۇ، دەۋايىمىزنى ياندۇرالمايدۇ» دېدى. توك توختاپ قېلىش 24 سائەت داۋاملاشقاندىن كېيىن، ۋېنېسۇئېلا دائىرىلىرى بۇ ھۇجۇمنىڭ مايك پومپېئو باشچىلىقىدىكى ئامېرىكا دائىرىلىرى تەرىپىدىن قىلىنغانلىقىنى ئۇقتۇردى. بۇلاڭ-تالاڭلارنىڭ مەيدانغا كېلىشى ۋە ھەپتە ئاخىرى كېلىشى بىلەن ۋېنېسۇئېلا كوچىلىرىدىكى جىددىيچىلىك ھېچ كۆرۈلۈپ باقمىغان دەرىجىگە يەتتى. شۇنىڭ بىلەن بىر ۋاقىتتا، ئۆكتىچى رەھبەر گۇئايدو يىغىن ئېچىش ۋە خەلقنى كوچىلارغا چاقىرىشنى داۋاملاشتۇردى. بۇ ۋەقەنىڭ ھەپتە ئاخىرىغا توغرا كېلىشى سەۋەبلىك، ئىلگىرى پائالىيەتلەرگە قاتنىشالمىغانلارنىڭمۇ كوچىلارغا چىقىشى ۋە زوراۋانلىق ۋەقەلەرنىڭ تېخىمۇ يۇقىرى چەككە چىقىشى مۆلچەرلەنمەكتە. خىتاينىڭ خېنەن ئۆلكىسى جىڭجۇ شەھىرىدىكى دۇنياغا داڭلىق ئالما شىركىتىنىڭ مال بىلەن تەمىنلىگۈچىسى بولغان فوكسون ئۈچۈن ۋاسىتىچىلەر تەرىپىدىن ئايفون زاۋۇتىغا ئىشچى قوبۇل قىلىش ئېلانى چىقىرىلغان. ئېلاندا ئوچۇق قىلىپ، خۇيزۇ، تىبەت ۋە ئۇيغۇرلار ئۈچۈن بۇ ئېلان كۈچكە ئىگە ئەمەس دەپ يېزىلىشى دىققەت تارتتى. مەلۇماتلارغا ئاساسلانغاندا، فوكسون شىركىتى جۈمە كۈنى بۇ ئىشقا قارىتا بايانات ئېلان قىلغان بولۇپ، ۋاسىتىچى ھەققىدە تەكشۈرۈش ئېلىپ بېرىۋاتقانلىقى، ئىشچى قوبۇل قىلىشتا ئايرىمچىلىقتىن ساقلىنىشى كېرەكلىكى، يەرلىك دائىرىلەرنى بۇ خىل قىلمىشلارنى توختىتىش ھەققىدە ئاگاھلاندۇرۇلغانلىقىنى بىلدۈردى. ئالجىرىيەدە دۆلەت رەئىسى ئابدۇلئەزىز بۇتەفلىكانىڭ بەشىنچى قېتىم نامزات بولۇشىغا قارشى پايتەختتە ئۆتكۈزۈلگەن نامايىشلاردا 122 ساقچى يارىلاندى. قارشىلىق ھەرىكەتلەرگە قاتناشقانلىقى سەۋەبلىك 195 كىشى قولغا ئېلىندى. ياۋروپا ئىتتىپاقى تاشقى چېگرىلىرىنىڭ مۇداپىئەسى ئۈچۈن بۇلغارىيەنىڭ چېگرا ساقچىلىرىغا 70 دانە برونېۋىك ياردەم قىلدى. بۇلغارىيە ئىچكى ئىشلار مىنىستىرلىقىنىڭ بۇ ھەقتە ئېلان قىلغان يازما باياناتىدا، 3,6 مىليون ياۋرو قىممىتىدىكى بۇ ئاپتوموبىللارنىڭ بۇلغارىيەنىڭ ياۋروپا ئىتتىپاقىغا تەۋە بولمىغان قوشنىلىرى تۈركىيە، سىبىرىيە ۋە شىمالىي ماكېدونىيە چېگرىلىرىغا يېقىن جايلاردىكى خادىملار ئۈچۈن ئىشلىتىدىغانلىقى بىلدۈرۈلدى.